شالوم شالوم سلام أملاخ بكريستوس يسوس نعخاتكم يكون حزب أملاخ كميك أنيكم كل شالوم دي بأي وجن كل شالوم يجزاير أملاخ استمسكنا يكون كل سلامي سلام كله بأخاتكم وجن لما بعلت ملؤ تسفئي زاير أملاخ استمسكنا يكون لوم خاسكي حتى أرقال تخافيلنا نشتيون كنت اللينا جزاير أملاخ استمسكنا يكون زي أي تفرح زبل قال كم زصحي فيزلهو أوشتي كملالس نوعيلو أي تفرح مالتي مالتي هاليلويا أي تفرح كخندي جزء تصحيف النازل أقل أملاخ أي تفرح كتأزاز ديو يس تأزاز مخانو لما عند غنرينا أي تفرح تيلو أي تفرح مالت مخانو هاليلويا سلازي أي تفرح زبلنا زلوك زأبيهر فرحي أبكبابي كم دلو وي تتسألائي سيطان فرحي كأتولكا خمزفتن سلاز فلتين أي تفرح قبلنا قلو دقاقيمو 365 جيزي أم مصحف قدس تصحيفو خمدلو إنا نفلت زخاء نمعال تاوسي تواهيبنا له كي نفرح تأزاز أبيهري كنفرح نحنا أي تتسوعنا هاليلويا لما عن تسكي إذا أي تفرح تبالقال مجمرة فرحي مع عزمتي فرحينا أبير يكونن فرحي زمتة أدام لك مسودقة اتحاتيات مستفتصمه مفللاي مسكونه فرحي ካብኡ ጀሚሩ ጸላኢ ኣብ ኣዳም ዘእተዎ ምዃኑ ኣብ ዘፍጥረት ንሪኦ እስኪ ካብኡ ክንጅምር ኢና እሞ ብድሕሪ ከዓ ክንቅፅል ኢና ዘፍጥረት 3 ካብ 9-10 ዘሎ ሓሳብ እንድሕር ርኢናዮ እንታይ ይብልሲ እግዚኣብሔር ኣምላኽ ድማ ንኣዳም ፀውዖ ኣብያ ኣለኻ በሎ ድሕሪ እቲ ውድቀት እዚ ንሱ ከዓ ድምፅኻ ኣብ ገነት ሰሚዐ ፈራህኩ رأيوه تراي كأيمو تحابأخو بله فرحي قدمي زي تصحيفو أي نوريونينا فرحي مع زيمتي مسود كاتيمتي سلازي فرحي بسيطان زمت نجرات عبي زرقي كافتي زنحكا برتعن كافتي زنحكا متأمانا كوتأكا زدلي نايت ألا حسابي سلازي لو ما عند منفس قدس انتاك مهرنا دليلو فرحي سي كجز أي تفكأدولو بلالو دقيمكم منفس تبعت مبر منفس فرحي حيتقبلكم إلنا قال أملاك هاليلويا سلازي فرحي كنفرح نحنا أي قبقانا كما تخلص أهلينا كن وقعي زقبا نخنياتو نحنا داقم زتولدنا منفسنا داقم توليدو حدشت فترات كوينا أم منفسنا توهبت بزابير كأ منفس تبعت منفس فقرن مخانو يعني إحنا كنرينا زابير أملاك استمسكنا يكون بار إذا أي تفرح تبالقال دقاقيمنا كنرينا لو ما أنت مغنياتو فرحي انتايو فرحي اتقاد إمو كازولو نجر يا أبيو إزابير أن إسو زريئكا نجري إذا completely نايت ألا حسابي أب أملاك كي توكل كله دليت كازبلة نسخم زمال ألكا كي تحسب كي تخون كم تكال أملاك زبلكا كي تحسبن كي تسقومن كي تنبرن زقبر زعنكف نايت ألا حسابي بروخات سلازي إذا علينا قال أملاك أنت إزبلني كنبل كنكل علينا مخنياتو قال أملاك تحدش من النتنا من مخنا بكريستوس زنجر الناس لزغونه ناب قالوا إينا خنمت زلنا እግዚአብሔር أملاك استمسكنا يكون نجرات هيقطمونا مالت أيكونن يقطمي جن نجر كقطمك كله كبع مخان العلي كتفتن كلها ناب قال أملاك يختمت قال أملاك نخل ملسس لزلوا هذه أي تفرح كم زبلك ذكر أي تفرح زبل قال نامت أخ أسلاسلو دقاقمو نسوس قال بيسوق تريخا فرحخ أخابخ هادم كتريخا እግዚአብሔር أملاك استمسكنا يكون اسكي نخيد أب إسياس انتي زبل صحف هالوسي praise God إسياس 41 يسوس كريستوس قويتايو كاب 9 تجمير ولا كم بباقي أتا كاب وسنات مدري زمتسأكوخا كابت أزيرو حق تصوعي باريا إيخا حرخوخا أين عقوخان دما زبالكوخا هاليلويا مساخا إيامو أي تفرح رأيوة نتعز أي تفرح يسوس كريستوس قويتاي مساخا إيامو إبلالو እግዚአብሔር أي تفرح بينك يكونك أنا مساخا اللغو بمايات مستحلف أنا مساخا إيه بحاول مستحلف أنا مساخا إيه مساخا يمو أي تفرح لومي هاليلويا
ንሓንቲ ነብሲ እግዚኣብሔር ይዛረባሎ ምሳኺኤ ብላሎ ሃሌሉያ ተስፋ ዝቆረፅካሉ ነገር ተስፋ ይትቆረፅ ሎም ናይ እንደገና ኣምላኽ ምሳኻ ይብለካሎ ምሳኺ ይብለክሎ ሃሌሉያ እዚዩ ትቃል ኣምላኽ እዚዩ ናትና መንነት እዚዩ ናይ እግዚኣብሔር ፕሮሚስ ዝኣተወልና ምሳና ምዃኑ ስጋዕ መወዳእታ ቃል ዝኣተወልና እዚዩ ምሳኻየ እሞ ኣይትፍራሕ ኣነ ኣምላኽካየ እሞ ኣይትሸበር ሃሌሉያ ዘሸብር ነገር ክመፅእ ከሎ ኖ ኣነ ኣምላኸይ ምሳይ እሞ ኣይሽበርን እየ ክንብል ከበርትዓካ ኢሉ ሃሌሉያ ክረድኣካ ብየማነይቲ ኢድ ፅድቀይ እውን ክድግፈካ እየ እንሆቶም ኣባኻ ዝንድሩ ኩሎም ክንውሩ ክሓፍሩን እዮም መፃረርትኻ ድማ ከም ዘይነበሩ ክኾኑ ክጠፍኡ እዮም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ከም ዘይነበሩ ክኾኑን ክጠፍኡን እዮም ኢልዎም ሃሌሉያ ኣነ ኢሉ ንየማነይቲ ኢድካ ዝሕዝ ሃሌሉያ ኣይትፍራህ ሃሌሉያ ክድግፈካ እየ ዝብል እግዚኣብሔር ኣምላኽካ እሞ ነቶም ዝወዳደሩኻ ክትደልዮምን ኣይ ክትረኽቦምን ከዓ ኢኻ ሃሌሉያ እቶም ዝዋግኡኻ ድማ ከንቱ ከም ገለ ዘይነበረን ክኾኑ እዮም እቲ ኣተሓሰኻ ያዕቆብ ኣቱም ሰብ እስራኤል ኣነ ዝድግፈካ ኣይትፍራህ እንደገና ኣይትፍራህ ተበጃዊኻ ድማ ናይ እስራኤል ቅዱስ እዩ ይብል እግዚኣብሔር ኢየሱስ ክርስቶስ ጎይታ رأيوم مت بروميس نيجزابير رأيوم مت خالد أتولنا جزابير أي تفرا ولا توم زت أبو الكازلو سي دلي خا كمان سجع زيت رغبهم كتكوني خا تبجاوي خا مسخايو هاليلويا نيجزابير زجون كنا جريلن هاليلويا عبي نجر زبالة بكر نيجزابير يلن nothing is impossible زبال نجر يلن أبو جزابير كل impossible سلازي لما أنتي نتجت يوم نازلوا نجر دينا أعبينا نريد للناس ولاس نجزابيرنا نعبي زلنا أم نجراتنا هاليلويا لو ما قلنا منفس قدس طيب قال له أي تفرح تبجي كأمه أنا مسخاء كبرت عكا أنا مسخاء يبلك قال له جزابير لما أنتي أملخ مسجن إذا أي تفرح زبل قال بحكي نعيك سيجرن لما أنت بقى واو جزابير أي تفرح نابلنس كميلي أخفره نخونا تاتي زفره زلو كبل جيروني زسي حقي بقى زابير سي اي تفرح تيلوس اي تفرحين ابتناتو هلاو النت بطمل نعو طرح توكلو واو زابير املاح استمسجنا يكون دقاقيم ابقال املاح كابزه فطرس قاع راي يوحنس اي تفرح زي بالله مصحف يلان هاليلويا زابير املاح استمسجنا يكون سلازي دقاقيمنا كننببلو نخيل كنبرتعلو نخيل ቃል አሎና ህይወት ዘለዎ ቃል ሒዝና ደኣ ደው ንበል እምበር ነገራት ከሸንፎ ኻይሎም እዮም ዝመፁ ዓቕልኻ ከፅበልካ ፀላኢ ፀልማት ከብዝሕ ኣብ ከባቢኻ እዩ ዝመፅእ ቃል ተለካ ግን በዚ ቃል ዘትስዕሮ ሃሌሉያ ምሳኻኤ ኢልኒ እሞ በይነይ ኣይኮንኩን ብዝሓለፍኩ ተሓለፍኩ የሱስ ምሳ እዩ ከሳግረኒ እዩ ኣብ ልዕሊ ማያት ወክ ገብረ ክንቀሳቀሰ ክትብሎ ከለኻ ነገራት ካባኻ ክሃድም ክጅምር እዩ ብግዲ እዩ ምክንያቱ ክቃወሙ ኣይክእልን እዩ ነዚ ትብሎ ዘለኻ ዘረባ ፀላኢ ክሰምዖ ኣይክእልን እዩ ክፃወሮ ስለዘይክእል ግዴታ እዩ ትሽግር በእኔኑ ክኸይድ እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሃሌሉያ ወላ ንኢያሱ እግዚኣብሔር እንታይ ኢልዎ ድሕሪ ሞት ሙሴ ንኢያሱ ከምዚ ድብል ቃል እዩ ካብ እግዚኣብሔር መፂሉ ሃሌሉያ ኢያሱ 1:9 ድሕሪ ኢናሲ ጽናዕ ኢልዎ ትባዕ ኢለዶ ኣይ ኣዘዝኩኻኒ ሃሌሉያ እግዚአብሔር ኣምላኽካ ኣብትኸዶ ኩሉ ሃሌሉያ ኣብትኸዶ ኩሉ ምሳኻዩ እሞ ኣይትፍራህ ኣይትሸበር ከዓ በሎ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እንታይ ድብሎ ደሎ ንኢያሱ እግዚአብሔር ኣይትፍራህ እግዚአብሔር ምሳኻዩ ኣይትሸበር እግዚአብሔር ምሳኻ እዩ ዝብሎ ዘሎ ፕሬዝ ዘ ሎርድ ሎሚ ከዓ መንፈስ ቅዱስ ከምኡ ዝብለና ዘሎ እግዚአብሔር ምሳኹም እዩ ኩነታት ዕቢኹም ኣይትርኣይዎ ናይ ደቅኹም ድዩ ናይ ሓዳር ድዩ ፋይናንሻል ድዩ ጥዕና ድዩ ኣገልግሎት ድዩ ዝኾነ ይኹንሲ በይንኻ ይኮንካ ዘለኻ እግዚአብሔር ምሳኻ ኣለው ከሳግረካ ንሱ እሙንን ጻድቕን እዩ እብል ኣሎ ሃሌሉያ ስለዚ ኣይትፍራህ ተይሉ ኣይትፍራህ እዩ ሎማዓንቲ በዚ ቃል እዚ ትፀናናዕ ነፍሲ ስለ ዘላ ኣቦ ብሓቂ የመስግነካ ኣለኹ ምክንያቱ
ብሩኻት ቃል ክመጽእ ከሎ ከየስለጠኽ ኣይምለስኒ ምሽ ኩሉ ግዜ ቃል ከበርትዓካ ከጸናንዓካ እንታይ ክገብር እዩ ዝመጽእ ነቲ ከቢድካ ዘሎ ነቲ ጸልማት ኮይኑ ዘሎ ከብርሆ ነቲ ጨኒቕካ ዘሎ ነገር ከርዊ እዩ ዝመጽእ እዚ ቃል እዚ ከዓ ሎማዓንትኻ ከምኡ ኢሉ ናባና መጺ ዘሎ ኣይ ብሊቭ ነዚ ድማ ሒዝዮ ክቐርብ ተደፋፊኤ ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ወላ ኣብ ቀዳማይ ዮሃንስ እንታይ ኢሉሎስ ሃሌሉያ በዚ ክንጽሊ ኢና ሎማዓንቲ ምክንያቱ ታትፈርህ ነፍሲ በዚ ቃል እዚ ክትብፅሕ ኣለዋ ሎሚ ሃሌሉያ እቲ ከፍርሃ ዝደሊ ዘሎ ነዛ ነፍሲ እዚኣ ጎይታ ሎማዓንቲ ኣይትፍርህ ብላ ኣሎ ሃሌሉያ ነዚ ከዓ ክንጽሊ ኢና እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ቀዳማይ ዮሃንስ ምዕራፍ 4 ፈቅዲ 18 እንታይ ኢሉ መሲልኩም ሃሌሉያ ፍርሃት ሲሉ ስቃያ ተምጽእ ፍርሃት እንታይ ተምጽእ ብላ ኣሎ ስቃያ ተምጽእ ብፍቅሪ ፍጹም ኣይኩ እታ ኖ ፍርሃት ስቃያ ተምጽእ ምስ በለ እቲ ዝፈርህ ከዓ ኢሉ እቲ ዝፈርህ ብፍቅሪ ፍጹም ኣይኮነን ብምንታይ ብፍቅሪ ፍጹም ኣይኮነን ኣምላኽ ከም ዘፍቅሮ ዝኣምን ሰብሲ ክፈርህ ኣይግብኦን እዩ ዝብል ዘሎ ፍቅሪ ኣምላኽ ዝተረድኦ እግዚኣብሔር ከም ዘፍቀረካ ውዱቕ ከለኻ ሙት ከለኻ ዘፍቀረካ እዚ ኩሉ ዋጋ ዝኸፈለልካ ወዱ ተሓደ ወዱ እንኮ ወዱ ዝሃበካ እግዚኣብሔር ስለምሲ ምሳኻ እዩ ኣይትፍራህ እዩ ዝብል ዘሎ ሃሌሉያ ስለዚ እቲ ብፍቅሪ ፍጹም ዝኾነ ፍቅሪ ኣምላኽ ዝተረድኦ ሰብሲ ኣይፈርህን እዩ ክፈርህ እውን ኣይግብኦን እዩ ሃሌሉያ እቲ ዝፈርህ ከዓ ብፍቅሪ ፍጹም ኣይኮነን ፍቅሪ ኣምላኽ ኣይተረድኦቶን ዘላ ይብለና ደሎ ሃዋርያ ዮሃንስ ስለዚ ብፍቅሪ ፍጹም ኣይኮነን እታ ፍጽምቲ ፍቅሪ ግን ኢሉ ሃሌሉያ ንፍርሃት ተባርራ ደኣ እምበር ኢሉ ኣብታ ፍርሃት ኣብቲ ፍቅርስ ፍርሃት የለን ረይዎ እቲ ፍቅሪ ኣምላኽ መጠን ዝተረድኣካሲ ነቲ ፍርሃት የባርሮ ኢሉ ፕሬዝ ጋድ ትኸይድ ኣይበለን ትባረር ያብላ ኣሎ ፕሬዝ ደ ሎርድ ሃሌሉያ ስለዚ መጠን ፍቅሪ ኣምላኽ ዘሰላሰልካዮ መጠን ክርስቶስ የሱስ ተሰቂሉ ሞይቱ ተንስኡ ዝኸፈሎ ዋጋ ንዓኻ ንግልኻ ኢልካ ዘሰላሰልካዮ ሰዓትሲ እቲ ከቢቡካ ዝጸንሐ እቲ ኣፍሪህካ ዝጸንሐ ክብተን ተባሪሩ ክኸይድ እዩ ዝብለና ዘሎ ቃል ኣምላኽ እዚ ከዓ ሓቂ እዚ ከዓ እቲ ሓቂ ሃሌሉያ ፍቅሪ ኣምላኽ መጠን ዘሰላሰልናዮስ እንታይ ይኸውን ፍርሃት ካባና ይሃድም ካባና ይርሕቕ ይሃድም ትባረር ብላ ኣሎ ሃሌሉያ ሎሚ ናብቲ እግዚኣብሔር ዝገበረልካ ተመለስ ናብቲ ኮይንልካ ዘሎ ናብቲ ናይ ሰማይ ነገር ናብኡ ጠምት ናብቲ ከቢብካ ዘሎ ኣይትጠምት ናበይ ናብቲ ተስፋ ዝተዋሃበካ ናብቲ ኣይትፍራህ ዝበለ ናብቲ ዝተፈቀርካሉ ናብቲ ብዙሕ ነገር ስሌኻ ተነጊሩ ደሎ ኣብ ቃል ኣምላኽ መን ምዃንካ መንነትካ ናብኡ ተመለስ እቲ ፍሬካ ፀንሐ ድማ ዲስኣፒር ክገብር እዩ ክጠፊ ብግዲ እዩ ሃሌሉያ ምክንያቱ እታ ፍጽምቲ ፍቅሪ ንፍርሂ ተባርራ ኢሉዋ ንፍርሃቲ ተባርራ ሃሌሉያ ፕሬዝ ጋድ ተባርራ ምዃና ፈሊጥካ ከዓ ብእምነት ሎሚ ናብ ጎይታ ምጥማት ይኹነልካ ሓወይ ሓፍተይ ናብቲ ዝተባህለልካ ጠምት ሓይሊ ክትገብር ኢኻ ናብ ክርስቶስ ዝጥምት ዘበለ ሓይሊ ዝገብር ናብ ኩነታትካ ተጠሚትካ ሓይሊ ትገብርን ኢኻ ፀላኢ ከዓ ናብ ኩነታትካ ክትጥምት እዩ ዝደልየካ ሎሚ ግን ብል ኣለኹ ካብ ኩነታትና ንውፃእ ናብ ቃሉ ንመለስ ናብ ቃሉ ንጠምት ናብ ክርስቶስ ናብቲ ዝተሰቕለ ክርስቶስ ጠምት ሃሌሉያ ናብቲ ጀማሪኣን ደምዳሚኣን ናይ እምነትና ዝኾነ ኢሉሎ ኣብ ዕብራውያን 12 ናብኡ ጠምት ሃሌሉያ ኣብኡ እንታይ ኣሎ ተስፋ ኣሎ ኣብኡ ሓይሊ ኣሎ ኣብኡ ብርትዕ ኣሎ ኣብኡ ፈውሲ ኣሎ ኣብኡ ኣብ ናይ ኩሉ መውፅኢ ሽግር ኣሎ ናብ መን ክትጥምት ከለኻ ናብ ክርስቶስ ምስ ትጥምት ናብቲ መድሓኒኻ ናብቲ ጀማሪኣን ደምዳሚኣን ናይ እምነትካ ዝኾነ ክርስቶስ የሱስ ናብኡ ጠምት ሃሌሉያ ናይ ሽግርካ መፍትሕኻ ኣብኡ እዩ ዘሎ ፕሬዝ ጋድ የሱስ ክርስቶስ ጎይታ እዩ እስኪ ኣብ ካልኣይ ጢሞቴዎስ 1 ካብ 6-7 ዘሎ ሓሳብ ነርአ እሞ ሃሌሉያ ኣብኡ ከዓ እንታይ ኢሉስ በዚ ምክንያት እዚ ኢሉ ኣምላኽሲ መንፈስ ሓይልን መንፈስ ፍቅርን ቅፅዓትን እምበር መንፈስ ፍርሃት ኣይሃበናን እሞ ነቲ ብምንባር ኢደ ኣባኻ ዘሎ ውህበት ኣምላኽ ክትሕድሶ ኣዘክረካ ኣለኹ ኢሉ ሃርያ ጳውሎስ እንታይ ብለሎ ንጢሞቴዎስ ወዱ ኣብ መንፈስካ ዘሎሲ መንፈስ ትብዓትን መንፈስ ፍቅርን ሃሌሉያ መንፈስ ሓይልን መንፈስ ቅፅዓትን እምበር መንፈስ ፍርሃት የለን
منفس حيلي منفس تبعات كتسجرلو تغل نجارات كاكن أم منفس كالو بلولو يسوس كريستوس قويتايو أمبارا منفسنا أنت هالو منفس حيل الله هاليلويا منفس تبعات هالو هاليلويا منفس قطعات هالو منفس فقر الله يسوس كريستوس قويتايو منفس فرهجن أيتقبلنا يون مسود كأزمت أيو نحنا دم داقم كنولد كلنا بروخات مسؤول مستعرق سبنا تقنطيتي كريستوس سقيل ويفرحي فرح بانا يسرحني إذا جن كهون التحساسبانا مزلوتي أنا حج داقم تولد كي منفس برتعنبر منفس فرحية بالليل مس النبل منفس حيلنبر منفس فرحية بالليل مس النبل نجارات النات لوتك خيب بقديو مخنياتو اتتقوجو زلخ يسقا زلبس مننت كمت انز السلاسل كيو ولد أملاخ مخوانك هاليلويا كاب كبرنا بكبري أنا دسقاقر عوت ناتيو هاليلويا أنا وراسيت أملاخي أنا ولد أملاخي أنا كهن أملاخي كتب الكلخة يسوس كريستوس قويتايو أنا أمباسادري كتب الكلخة إزي نعخانتي قبرلك حيلي بيلد دخون أب هيوت كمالتيو إتنا وشت أو مننتك عدقي يقلت علو مخنياتو إزو كله أو وشت أو أفتنا وشت أو سبنا تواهيب الناس لازخوانا مت أنزا سلاسلنا ينزا أوجنا يوم when you declare كتقبرو خلخا اتشجر كاديكونا اتديكلير تقبرو دلخا اتتقوجو زلخايو سقاز لبس هي وزغون مخنياتو مننتك أخاتنا نقولوا لها شجرات هاليلويا نتق قط إمك زلوا نتخدخ مك زا حسب زلوا نو أي فلت كان مر أنا كولد أملاخي أنا كو ودت لعلي هاليلويا أنا كو مننت ناي سماي زلني زيجنت ناي سماي زلني كتب له خلها قديت أكهدم مخنيات بوتا خمس دقايق فلت يشجر يسوع كريستوس قويتايو سلازم نجارات كانوا ما عند أوجلو أي تفرح لني أي فرهني هاليلويا أنا مساخي لني مسايو أنا ولدت العل سلازخونكو أبويو أباي دتوع له منفسه يبنيو محتم منفسكو بزلنيو بدم يسوع كريستوس زتعدوك إذا كل من الناس كأوجو لهم عند حزب أملاك أوجوه نسود ما أنت خبركم حيلي هبكا كتس قبركا كاب زودق كالو يتنسأك هاليلويا كاب صلمت متيلو كازز أنح برهان كبكا خلو إخات رخبو الزقالزي كاب زقالزي زتلعله سلازي نحنا منفس تبعت منفس حيلي منفس فقرنبر منفس فرهي أي تقبلنا نخنياتو قال أملاخ يخوم زبلنا زلو إزي يتحدش مننتنا سلازي قال أملاخ دما أتأرقي تسبكم قنطيتكم بتحدش مننت تملالسو نتحدش بمحداس حسابكم تلوطوا إلى أبرومي سلازي نفسي تزي تلويطة نتي خبك زلو إخاتري شعو اتي داقم زتولد منفس ولا حنت قبراي كدني سقاخا نفسي بزمرحتو خيدي سلازي لو ما عندت اينا نولدلنا ننفسخ نزاربا خنكل لنا انت تقبر مست ام منفسنا زلو الاين كتقبر مستي مننت مستحدش مننت كتسامع مع كتكل اللوا من مخانكي أوج الله نقريا هاليلويا امنوني حيل اخترخوا خلهم دما كترخبوا واحد نفسهم حيل جيرا برتيعه مغنياتو نعنا زي قلب دنا نجر يلن وقنا تواقيو ود أملاخ عود هيبنا هاليلويا عودناتنا مخانو نقرو عودناتيو بلو موسخن مكتت علني زلو بقى أنا نلعلن نقدميتن مجدي بقى مسلات المغنى عناتيو إذا كتب الكلقة سؤالك يكون كان أتمسفيرنا يسمعيو إذا أتمسفير زلنا يو نحنا إنا كلير نقبر بمزرابنا اتقال اتي اتموسفير مول امو اتبادي اذا سغا زخاني كوم اكت خغبر يجمر انتي كمي اكت كم ولد املاك ملالس يجمر او اشعرو فرحي سرح زخونا عين الشجر كمت خلو مننتو زفلت امانه خاني صلاي اي فتنون مالت ايكونن جن ولا تفتنس افلطي مغنياتو مننت كافلت كاسله زلخ يفرحكاي تفلطي خنتا كم تبل تفلطي خنتا عين السقم تخم توسد سلازي لهم ما عند منفس قدس تايبلالو know who you are فرح خبا خادم هادي مكخيد يخبارريو مننت كافلت مننت كان السخعوت مخانكا منفس تبعات منفس صنعات يزلك كامبر منفس فرحي بالكان مصاينا يدق اي كمي كونه من يلكا مصايوم زفلت እግዚአብሔር يتزهبك هاليلويا سلازي مصايوم دقي
ደቀይ ርስም በርጭራ ይኮኑን እዮም መጻኢኦም ብርሃን እዩ ክትብል ከለኻ እሱዩ ድስዕቦም ብሩኻት ሃሌሉያ ንሱዩ ኣብ ህይወቶም ስጋ ዝለብስ መጠን ዝፈራሕናዮ ግን መጠን ኢና ንጸላኢ እንታይ ንገብር ማዕጾ ንኸፍት ኣፍ ደገ ኢኻ ዓብይ ኣፍ ደገ ኢኻ ትኸፍተሉ ንጸላኢ ከም ፍርሒ ጌራ ንጸላኢ ኣፍ ደገ ትኸፍት የላ ስለዚ ሎማዓንቲ ግን ኣፍ ደጊኡ ክንዓጽው ኢና ኣሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ነዚ ስዑር ነዚ ተደርበየ ነዚ ኣብ ትሕቲ እግርና ዝኾነ ሰይጣን ቦታ ይተሃበሎ ሎማዓንቲ ህዝቢ ኣምላኽ ሃሌሉያ እንታይ ደኣ እቲ መንነትካ እቲ ዝኾነልካ ብክርስቶስ ኢየሱስ እቲ ዝሃበካ ናቱ መንነት እኮ ይሂብካ ሃሌሉያ ናትና ሞት ወሲዱ እኮ ናቱ ህይወት እኮ ይሂብና እንታይ ክንገብር ብኡ ክንመላለስ ብኡ ክንነብር ሃሌሉያ ኢልና ጥራሕ ኮፍ ክንብልካ ኣይኮነ ነገራት ክመጽ እዮም ሽግር ክመጽ ኢሉ ፈተና ከይመጽ ይተርፍን ይኮ ኢሉ ከመጽ ከሎ ግን ብምንታይ ኢኻ ትስዕሮ ብቃሉ እቲ ህያው ዝኾነ ቃል ካል ዝመጽ ነገር ብሕጂ የለን ነቲ ህያው ዝኾነ ቃል ፈሊጥካ መንነትካ ፈሊጥካ ግን when you stand on it ደው ክትብል ከለኻኡ ግን ጸላኢ ስዑር ስለ ዝኾነ ሸተት ኢሉ ይኸይድ ከይድ ምባል ከማና የድልየካን እዩ ጀስት ተዛረብ ነቲ ኩነታትካ ኣዝዝ ውሉድ ኣምላኽ ስለ ዝኾንካ ነገራት ክሰምዓካ ብግዲ እዩ ምክንያቱ መጀመርያት መንነትካ ኢኻ ትእውጀሉ ሽዑኡ ክትእዝዞ ከለኻ ግዴታ እዩ ዘይመጽእ ነገር የለ ዘይከይድ ነገር የለ ትኺድ ድበልካ ይኸይድ እዩ ትንዓድ በልካ ይኽመጽ እዩ ንምንታይ ሲ መንነትካ ፈሊጥካ ኢኻ ካብ ፍርሒ ተፈላሊኻ ምዃንካ ጸላኢ ሽዑ ዝፈልጥ ሃሌሉያ ስለዚ ሎማዓንቲ እንታይ ድብል ዘለኹም መንፈስ ትብዓትን መንፈስ ፍቕርን መንፈስ ምጽንናዕን ኢና ተቐቢልና ፍርሒ ኣባና ክገዝእ ኣይንፍቀደሉ እየ ዝብል ዘለኹ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን እዚኣ ናይ መወዳእታ ጥቕሲ ክርኤ ኣብ ዕብራውያን 13:6 ዘላ ካብኡ ንእሽተይ ክንጽሊ ኢና ኣምላኽ መስገን ስለዚ ኢሉ ተቢዕና ንበል እግዚአብሔር ረዳእየ እዩ እሞ ኣይፈርህን እየ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ውይ ሰብ ከንታይ ከይገብረኒ እግዚአብሔር ዝረዳእዩ እሲ ሰብ እንታይ ከይገብረኒ ንበል እብለና ኣሎ ጸሓፍ ናይ ዕብራውያን ሃሌሉያ ስለዚ እግዚአብሔር ረዳእየ እዩ እሞ ኣይፈርህን ሎሚ ኣይፈርህን I know who I am እዚኢና ኣብዚኢና ደው ክንብል ዘለና ኣነሲ ውሉድ ኣምላኽ ስለ ዝኾንኩ ኣይፈርህን ሎማዓንቲ በዚ ቃል እዚ ሓንቲ ነብሲ ክትጻናና እግዚአብሔር ይደልሎ በቃ ደኺማ ዘላ ነብሲ እታ ተስፋ ቁሪፃ ዘላ ነብሲ ሎም እግዚአብሔር ንዓኻ ዛረበካ ኣሎ በርትዕ ተንስ ኣነ ምሳኻ ኣይትፍራህ ብለካ ኣሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እስኪ በቃ በዚ ቃል ንእሽተይ ጸሎት ክንጽልይና እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ መንፈስ ቅዱስ ነቲ ሎማዓንቲ ኣብ ድኻም ዘሎ ምጽንናዕ ክገብር ንእሽተይ ክንጽልይና ምክንያቱ መንፈስ ቅዱስ ሓደ ቃል ተሂብካ ክሰርሖ ዝደለየ ነገር ስለ ዘሎ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ ክንጽልይና ከምኡ ድማ ክኸውን ኣምላኽ መስገን ኢየሱስ ጎይታ እዩ ማካላባዳና ማዲያላቦስ ሬቤሌሌቦስ ኢላሃዱና ማሃዲያራ ላባያ ሬካላባዳና ማዲያላቦስ ሊባ አዱስ ኢላሃዱና ማዲያላባያ መንፈስ ቅዱስ ማካ አዱና አዲል አላሃዱና ማዲያላቦስ ሬቤሌሌቦስ ሻታና ማዲያላባያ መንፈስ ምጽንና ሃሌሉያ መንፈስ በርትዕ ሃሌሉያ መንፈስ ኃይሊ ማኬሌ ቤዴኔ ማዳና ማዲያላቦስ ሎም ኃይሊ ይኹን ብላለኹ ሃሌሉያ ብስም ኢየሱስ ክርስቶስ ነዚ ቃል ብሰምዖ ዘበለ ሎሚ ምትንካፍ ይኹን ሃሌሉያ ሎሚ ምብጻሕ ይኹን ሃሌሉያ ካብዚ ቃል እዚ ዝተላዕለ ኃይሊ ይኹን ኃይሊ ይርከቡ ሃሌሉያ ነዚ ቃል እዚ ክሰምዕዎ ከለዉ ማካ አሉባ አዲና ማዲያላባሴ ኃይሊ ሃሌሉያ መንፈስ ኣተወኒ ሞ ብእግረይ ደው በልኩ ኢሉ ሃሌሉያ እዚ ቃል እዚ ድማ መንፈሲ ህይወት ድማ እዩ እነሆ ብስም ኢየሱስ ክርስቶስ እጸልለኹ ማና ሞሽ ለቤዴኔሞስ ኢላሃዱና ማሃዲያላባያ ማኬሌዴኔሞስ ሻታላባዲያላባያ ሎሚ ምብጻሕ ይኹን ብስም ኢየሱስ ክርስቶስ ሎሚ ምትንካፍ ይኹን ብስም ኢየሱስ ክርስቶስ ማላባላቦስ ሬቤዴኔሞስ ለአዱና አሊባ አዱና ማዲያላባያ መንፈስ ቅዱስ ሕለፍ ተንክፍ ዝደኸመት ነብሲ ሎማዓንቲ ተስፋ ዝቆረፀት ነብሲ ሎማዓንቲ ምሕዳስ ይኹን ብሽም ኢየሱስ ክርስቶስ ምሕዳስ ይኹን ሃሌሉያ ናይ እንደገና ኣምላኽ
እንደገና ኃይል አሐድስ እንደገና አተንስእ እንደገና ንቕጻል ይኹነላ ነዛ ነፍሲ እዚኣ ማካላባዳና ማዲያላ ባያ ሬቤዴሌቦስ ኢላሃዱና ማእዲያላ ባያ እዙይ ተሐቂ ይብርሃላ ብላለኹ ሃሌሉያ حق إبراهيم يبلغ بشم يسوع كريستوس اتمساخا إزبل أملاخ لمون مسانا هاليلويا إذا قال زي أي تغيرن بروخات ما كيلي بديني ما ديالا بايا نزل ألم هي وكوينو زنبر قال أملاخ هاليلويا لمون هياوي أب نجراتك تقبله هاليلويا لمون هياوي أفتزغبدك نجر أنا مساخا إلي إمو تنا إسرائيل أملاخ اتلعل اتولد زجبرك أملاخ لومي أنا مساخا لك هلو هاليلويا بدم ودو عديقكاي واغاها خبوري حزب أملاخ واغاها دم يسوع كريستوس ما كيلي بديني مايا سلازي اتزصوا عكاد ما أمون سلازخونه أي تفرح بلالو هاليلويا أي تفرح أنا مساخا كتصنعكا كبرتعكا كسوغمكا كتنسأكا هاليلويا كفوسكا ما كالي بديني ما دارا لبادانا ما ديالا بايا أنا مساخاي مو أي تفرح ما كيلي ديني ما شاتا لباديانا مايا منفس كدوس ما تيلا أدونا ما أديالا بايا مساخم كالكا إيخا هاليلويا إنه نزك آلزي سقاس لتلبسو تمسجن إنه بزك آلزي زت أنا نفسي سلازولو تمسجن زبرتع نفسي سلازولو تمسجن تتنس نفسي سلازولا تمسجن هاليلويا ما كيلي موس ربديني موشاتالا باديانا مادانا ماسي مهدورا أديلا أدونا ما أديالا بوس لومي برتع سلازونا تمسجن نايك زابير منفس هاليلويا قالوا لي إخو فوسهم كابغودا قدام دم أن نقفهم صحفي مو إنه زك على زي ما كلي بأديالا بهدوس إلى أديالا بهدوس هاليلويا إزك على زي لومي فوسس لزخنا نبوزحت أمسكنا كله إزك على زي زابير أملا خابو نتازج أنا نفسي نتاز خبدا نفسي موت لوم سلزخنا لا أمسكنا كله لومي مفتاح سلزخنا أب إسرات زلا نفسي هاليلويا إزك على زي مفتاح سلزهباي أمسكنا كله وغويتا منفس قدوس ما تيلي إديني ما أديالا بايا شاليبا هدونا ما أديالا بوس هياو منفس قدوس غويتا منفس قدوس ما هديل على حدونا ما أديالا بايا كم تتدلي جيرو سلازا سلت زقال زي تمسجن نبوزحات متسننا عن مبرتا عن سلازهب تمسجن نبوزحات هاليلويا من نقاح سلازخون زقال تمسجن قال كامت إيو كيسلت أدم أي من لسني مونو بسم يسوع كريستوس زقال زي لومي هياويو قال كمان فسيو قال كهيوتي زهب هاليلويا بسم يسوع كريستوس زسمع زبل لومي موصا سلازخونو له تمسكن هاليلويا كبر كله نعخايون بسم يسوع آمين هاليلويا يسوع كريستوس غويتايو بروخات دغاغيمكم سمعوا يسوع كريستوس غويتايو السو تمالي لومي نزل علم هياوي قالوا دما نزل علم هياو كوينو صنيع زنبر سلازي لما أنتي منفس فرحي دي كونس منفس صنعتن منفس حيلن كم دلنا إنا رئينا بزي برتعو بزي بقى تتصنانعو بزي الناس سلاسلكم بقى أب صولت يكون أب منباب يكون أنا ولد أملاخي أباي دما منفس برتعي زلنبر منفس فرحي يلن النابلكم بزقال زي تقاطعلو سلا جميركم مساي زودأكم بطعمي إذا مسجنكم كم دما خالق جزء بخالق حسب سقع نراخب سسناين عخم شالوم شالوم شالوم